سلام عرض ائدیرم، عزیز همشهری‌لریم خدمتینه. من مطمئنم بو سؤزو، اعتقادیم وار بو سؤزه. استان آذربایجان شرقی‌یه دکتر رحمتی کیمین استاندار گلمه‌ییب و گلمزدی. بئله واقعیته نعمت ایدی بیزیم استانیمیزدا. ولی چوخ متأسفانه سانحه شانسی بیزیم مردمیمیزدن و بیزیم استانیمیزدان متأسفانه آلدی. الله بونا رحمت ائله‌سین. روحو شاد اولسون. او گونلر کی، بو عزیزیمیز، در واقع، رأس استاندا ایدی، بیزیم مشکلاتیمیز آز ایدی. و متأسفانه اجل فرصت وئرمه‌ییب. مرسی. آرزوهایی که داشتم بعد تو تو سینه می‌میرن. بعد تو روزای هفته مثل جمعه خیلی دلگیرن. مثل اشکای یه ماهی که تو دریا دیگه معلوم نیست. آدما اشک منو تو بارونا جدی نمی‌گیرن. سلام عرض ائدیرم، عزیز همشهری‌لریم خدمتینه. من مطمئنم بو سؤزو، اعتقادیم وار بو سؤزه. استان آذربایجان شرقی‌یه دکتر رحمتی کیمین استاندار گلمه‌ییب و گلمزدی. بئله واقعیته نعمت ایدی بیزیم استانیمیزدا. ولی چوخ متأسفانه سانحه شانسی بیزیم مردمیمیزدن و بیزیم استانیمیزدان متأسفانه آلدی. الله بونا رحمت ائله‌سین. روحو شاد اولسون. او گونلر کی، بو عزیزیمیز، در واقع، رأس استاندا ایدی، بیزیم مشکلاتیمیز آز ایدی. و متأسفانه اجل فرصت وئرمه‌ییب. مرسی. آرزوهایی که داشتم بعد تو تو سینه می‌میرن. بعد تو روزای هفته مثل جمعه خیلی دلگیرن. مثل اشکای یه ماهی که تو دریا دیگه معلوم نیست. آدما اشک منو تو بارونا جدی نمی‌گیرن.